İnneke entel alimul hakim. Halkı alemi de sure Hücr de ayeta çara u pencada vaha fermandike. Ve ma ehlekna min qaryetin illa ve leha kitabın ma'lum. Ma tesbiku min ümmetin eceleha ve ma yesteahirun. Ve ma ehlekna min qaryetin. Rabbi alemi fi menebri yehilake. Tu bajareki, tu şehreki, tu gündeki, kasabeki. İlla ve leha kitabın ma'lumun. Yani illa ve leha ecelül ma'lumun. Ev kitabı diyor. Derde bana mektube, bana evi kuruş tarafı koda da ecele ki cuman rabbelli hatiye nefsandı. Yani koda beri yani ve hilaka van lebahu kayıt kiriye duve çakı da çin hilaki. Beli. Yani hilak şimdi bir de bana yani eceli van dedi çin veya kod azabı kodaj van rote fırtına yani. Ma tesbiku min ümmetin eceleha meni. Tu ümmeteki sıbkiyetel eceli hu nake. Ve ma yestekhirun anhu ojeji geri namine. Yani vi eceli kuda ev kitab-ı ma'lum ku Rabbi alemi jira belli zamaneki daniye neje geri mine o neje peşe vid keve da aynı vi zamani da eceli kuda çe. Beli ve leha kitabın ve ma ehlekna min qariyetin illa ve leha kitabın. A ev cümle ve leha kitabın cümletun vaki'atun sifatun li qariyeti. Cümle ki ku vaki'a bi sifat ji qariyeti ra ne kireye min qariyetin a ve leha ev qariyeteki kulleha kitabın ma'lum. Ku jira kitabaki ma'lumeye. Beli. İca vel qiyasu qiyas eve ku en la yetavasatel vavu beynehuma. Evvav, yani ve ma ehlekna min qariyetin illa leha kitabın ma'lum. Gere ve leha, vav, lüvedeni nata, şuma ije ve vatiye, kıyas vusa yani, denabeyna sifatun mevsufe da, vav nay, ve ki halu zilhali nine, şuma hatiye, kema fi kavli ta'ala, ije tabi ayeti heme ve ayeti ma'net ke ya, kavli hudaya ta'ala, ve ma ehlekna min qariyetin illa leha munzirun. من قرية أم إلا لها منزلون أو لها منزلون أوجك أم كصفة قرية أو إلا ولها منزلون نينة ما نبدي هلاك إلا باشارك إلا جوان رجو يارجيك جوان رجيك كوان بتر سينة شبيخ مرة هبية هاطية إجا وهي طبي بيا برصوية وإنما توسط شما أبواو بيا كتيانا بين أورتا صفة لها مكو كتاب المعلومة ونبينا موصوفة ويجيكو قريته لتأكيد لسوق الصفة بالموصوفة جبونا يعني تايد شوى حال جملة حالي وقت جملة اسمية با جبونا ربطة حالي بك بزي الحالي با أبي أجبو ربطة الصفة بك بموصوفة را وصل بيجا كما يقال كبرا قوتنا غبا قدينة أمجي قارن تشتكي بيجا كما يقال في الحالي شوى ده حقي حاله ده عيني وسطي قلت الواو جي يعني لسه جملتي جبونا ربطه حالي بك بزي الحالي با جاءني زيد عليه ثوب قبل مرة عليه ثوب دبتش دبا حالش بيش زيد با او لسه لي وقت نيه وجاءني يعني وجاءني زيد بجل وعليه ثوب قبل مرة جواب هلس ها يعني دبك بواو جوره دبك بواو جوره او وقتك وره جبونا شيء جبونا الربطة الصفات بك بموصوفة لبني لبني طيبي وان نقل بك والله علم السكاكي مفتاح العلوم وان ده بجاء ده بي أبي قوتية ولها كتاب معلوم ده بس صفات جبونا موصوفة كده كقرية أبيها سهوة نخطة يعني أصل حالة ده بحال جبر قرية بقى شمالی چه بار صفتیه با کبیج از الحال نابه نکیره با گره از الحال نکیره با اجاده به پرجیه دا از الحال دبه که نکیره وره وکا مبتده چه و مبتده ده اینکه جده نکیره ته دبه که از الحال جی نکیره وره دبه ده جی اوه ولا کتاب معلومن ببه حال جی بر قریه ته با دبه اوه که گوتیه دبه گوتیه دبه صفت وی سهو کریه سکاکی دبه افتح العلوم دا دبه نیتا طیبی جی نقل که دبه دبه که ببه حال جی بر با كو جملة حالية با شخص قندتنا لسا جملة حالية جوابته بلي ونتشتكي دبيجن كرمك بقوة نبيجن از دوامكم
kitabın ma'lumun. Kitabın ma'lumun ev kitabın mazdar ev ma'na mektubun ma'lumun. Yani bir ma'na şey mi kitabın ma'na mektube. Yani mektub yani işte Allah da yani işte ki kuatiye nefsandın ecelek juan belli kuatiye nefsandın juan ra a eve dilekül ma'fuz eder. Şu ev şeye mektuba ma'lumun şey ve ve eceluha eceli bir kariyetiye yani eceli ehli bir tabi. اَلَّذِي كُتِبَ فِي اللَّوْحِ وَبِيِّنَ اَوْ تِشْرِكْ وَاتِيَ لِفْسَانِدِ لَهُ الْمَحْفُوزِ لَهُ وَاتِيَ بِيَانَكَ اَلَا تَرَى اِلَى قُولِهِ تُنَانِ يَرِي بِبَلْ قُوتِنَا خُدَيْتْ عَلَى وَكُتْبَيْتْ شِي مَا تَسْبِيقُوا مِنْ اُمَّتِنْ اَجَلَهَا Abine demek burada kitab-ı ma'lumu için mana ecele ha? Fî mevdu'i kitab-ı yâdı ciye kitab ile ecele yani amcubi zanil ku çiye ev kitab-ı ma'lumun mektub-ı ma'lume o mektub-ı ma'lumu için mahfuz ciye ecele. Yani ayet etsa bu ayeti manak. İja tabi mesela de ayet eda vaki kuvajidi goçe goma tesbiqu min ümmetin o da payda neku ve ma testeekhirun bu ve ma yesteekhirun mesela faale her yeci ümmete ümmet şuma diye kida müzekere şuma diye kida müennese fiilavi diye kida tesbiqu müennesaniye o yesteekhirun müzekeraniye Şema olsa çeviye evet ya beş. Beni. Beni. Ve ennesel ümmete yani enneski yani ümmetin müennes kabul kiriye ayet edi evvel da ku tesbikuye sümme zekera ku yestekhirune aheren carad diye hamlen alel lafzi lesel evi evvel müennesli lafzi ümmetin müennese ve alel ma'na ümmet maksuzce millete o mana olarak şey müzekere. Ben. Ve kâle Hudayi Teala bu ve mâ yesteekhiru. Benim. Yani bu ija leser evke go bu ve mâ yesteekhirun bi hasbi anhu. Yani ve mâ yesteekhirun anhu. Yani o anhu şu eden mahzufa. Şey hasbi yani. Benim cevabı mecil mahzufa. Liannehu ma'lumun. Yani ev beri kadar baskı bu ya. Yani o mâ ve ayet çıkmış bir ayet. Peki. Ha. Ma tesbiqu min ümmetin ecelaha ve ma yesteekhiruna anhu jetefa'me. Yani je ma sebeqe je sibaqe ev siyaqa viku anhu heye je belki tefa'me indi çi asb. Beni. Seyda. Lebez olan Kerem Kerem. Kerem. Ben hocam kanın çatısı abi ver. Evet, Kerem. Kerem de sonra. Seyda Yek. Ya Seyda İzle Mekşari İlla vela kitabın ma'lum cümle vela kitabın ma'lum ker sıfeti kariyeti. Mene. Normalde dediğinde kitabı nahvita ve tak cümle peşti nekiri tam var de bir sıfet. Ama mani cana bir cümle bizi nekiri tam te fakat mani abi ve çağı nabır sıfet ve çağı de bir hal. Lugura halle lugura kavaadu halle lugura kavaadu halle vav avvava haliye dira vela kitabın avvava haliyeye gerçi cümle pisi nekiri tam hatiye fakat mani'a ki defir ve hayi mani'i sıfeti heye burada vav nayeli cümle bir sıfet ve kesin defir de vela kitabın ma'lum de bahar yok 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 Sena Adudiya Seyda'yı kurabiyeceğim جاءني زيد عليه ثوب وجاءني وعليه ثوب شرح مغني بكتب رواد ماذا قلت الاسم ما دل على معنى في نفسه غير مقترنين غير بخبر هو مقدر او جمله هو غير بحال وجمله اسميه بحال غيرك هم واو حاليه جاب هم غير دمير هذا دفردا جاءني زيد عليه ثوب دمير هي اما وهو حاليا تنبه شرح مغني مغني وانا في عبارة حق الجملة حاليا جملة اسمية ببحال دمير هذا وهو حاليا تنبه
بحاليات أفيال ضعيفة. من؟ بودو دو سيدا. من؟ وآسسيا سيدا في أول كم آسسيا إجرنا نحو الإنجليزية آسسيا وشارة وذكرت خدايا تعالى دويجة وما أهلكنا من قريتين إلا ولها كتاب معلوم. سيدا معلومة نورمال دا علم عقيدة دا فترات أهلية هي أهل الفترة هي. يعني أول ما تيكو لي خبر جوارا نهاتي كتاب جوارا نهاتي أم جرى دوي أهل الفترة. إذا دارن جنة النار جنة اللي قلنا عشرية وما تريدين اختلاف يعني. إذا في عيادة تنفع مي أهل الفترة تنى دوي نين جوجندك إلا كتابك وهاي يعني تمام يكون ده كتابي وهنا جرتي بيا أو آيلية. نعم آيلية صارش مثلا. دلوقتي مثلا أميج الوقت دنابينا حالتي محمد وحالتي عيسى دا أمي بيصد صال فلان يا 600 صال فلان هي أوجي أبي ما تاقي جي ليس طابعي بيغمبري بريقون يعني نكو فترة حسابي بله بله بیا آیات کی نه آیات آیات آبکو ترسی وی اهل فترت آیات کدی نه یه سه آچارا بیا قبول نب آسیا سه آسیا سه خرابیجیم یعنی چی ما تمام تسبیقو لگورا لفظ قریتیه و ما یستاخیرو لگورا معنای تسکیراتیه ایجان نکتایی چی ما تسبیقو بی اعتبار لفظه چویه یستقرار بیعتبار معنی چویه و فرق چی کو یا لگورا لفظه تانیسات یا لگورا معنی تسکیرهات نکته کی اعجازیه و دید ورده والا یعنی چند جاره دیش در جستا در باس بیه لفظه کو معنی وان تا دیه مثلا جماعت وقتی که لگوری لفظه وی هر این تانیسه لگوری معنی وی هر این مذکره يعني أبيا فرد كلامي عربة ذاتي يعني هي أما دو قرآن دا دفان جي وسا دا يعني بيعتبار راس بيعتبار لفظي شوي بيعتبار معنى شوي فانا جواب نحوين يعني لقرى علم النحوي يعني جواب لقرى نحوين إجال بما بفكرة ما لازمك دفر دا جواب وسا علمي جواب وسا عقيدي جواب وسا اعجازي نجي غير النحوي جوابك كما تسبقوا باعتبار القرية شويه باعتبار معنينا شويه يستاخرون باعتبار معنينا شو باعتبار لفظينا شو يعني كما دقشنا مبين قيل لما لم يعكس لم يعكس والله يعني بمقرأك يو بيريك شغل بيشن قادر جوان بردنا از دباسم ایزنا و پیم کتاب معلوم اما تمو اده نفسه نا وقالو یا ایوها الذی نزل علیه الذکر اینکا لمجنون گوتن ای اوه که هاتیه نازل بیرسر ذکر خوده که اف قرآن که نازل بیرسر گوتو انسان که دینی حاشا بله قرأ الاعمش یا ایوها الذی دشونا نزله گوتیه اولقی علیه الذکر و هاتي آبيتن سري ذكر ملي ها وكأن يعني وجه قراءات كيا وكأن هذا النداء منهم على وجه الاستهزاء يعني مثلا أبيجن أي أبيكو ذكري خدي نازل سري بيا أبيكو ذكري خدي نازل سري بيا تو شو أجرات بيتو الديني يعني أب عبارة أب جملة وقالوا يا أيها الذي نزل عليه الذكر إنك لمجنون جهبرة شرشكية يعني تعاقست ده هي كبشتي قرآن نازل سري بيا پیغمبره چه اجرات بيتو دي دينه اجا ويرابا ايباري بسرعينا ابني دا اهاني منهم جئال شركة واغو جئال كفري على وجه الاستهزائي تنازب پیغمبرت كان السلام اي ابي كنت تدفي قرآن نازل سري بيا يعني كنت تدفي نازل سري بيا نبو ام باور ناكن يعني ابي بتنازب بيجن يعني اجا بنزل بيا يعني دو قرآن دا جي إفادة كي أوها كو تعاكس تدا هبا لشكل سر شكل إستيزاي هاتبا قوتن هيا بلي كما قال فرعون إن رسولكم الذي أرسل إليكم لمجنون
محقق اب رسوله وي قواتيه بال نازل بيه بال ولا او دينه اي اجر وفرعون باورك او بيغمبره او يعني وحي جرى نازل بيه شو اجرى بمدينه نكو باوردك ها يعني بيتر نازلك يا اشتي ابي رسوله وي في رسوله وي كو دبي زات اتي شاند بال ولا دينه يعني دينه اي ابني شو باور ناك اب رسوله يعني ها برسوله وي تنازلك يعني ها مالي فكيف يقرون مني وكأن هذا النداء من على وجه الاستهزاء فكيف يقرون بنزول الذكر عليه وينسبونه الى الجنون او شو اقرار بك كل سري وحي نازل بيه ونسبته بكمال دين تيبا والتعكيس في كلام من الاستهزاء ابي تعاكساني عكسا سري عباره وبني عباره كما ناكر ابي جمله استهزاء والتهكمي جو تهكم يجيبون يعني خوزن وي كشم سميش بكن وي يعني بقيمات بكن بيرومات بكن أبيان والتعكيس في كلامهم للاستهزاء والتهكم مذهب واسع يعني كثير في كلام العربية يعني ريا كافرية فرطي دا بزمان عربة دا فر هي بيتشت يعني القرآن دا جاية بلي وقد جاء في كتاب الله في مواضع منها أجوان مواضع يجيج أبا فبشرهم بعذاب أليمين قال عمران سورة آية بيسو يكي درين مزجين بدوان فعذابك ألمي أجر عذابك ألمي تشين بديوان شين بشين بكن نابج مزجين بدوان مزجين لسر شيا لسر تشتكي كيفا مربو ولا قرش بلوي بيا أبيا جابي مزجين بدوان بچه عذابك ألمي أبيا معنى بيشيا تنازبونت كي يعني عذابك ألمي وش مزجيش ورابه إيه تنازه يعني ليش معنى تناصع يعني إنك لأنت الحليم الرشيد سورة هود إجا قوم هود جهزت هود را درباس بو الله أعلم هفاركو إيه مرابا ديتن جيران بيجن تو إنسانك حليم وريا خزاني تو هيك يوصل إيه أجر كو براستي وصا بيجن كو حليمه ورشيدة شمو القارشي دارتين شمو الإيمان بيناينين شمو الإنكارا ويدكين وصاينا وأبياجي بيت نازل كن يعني ها تو نه انسانك حليمي او تو انسانك كو دلالته ري خوش نازناكي يعني بو معنى المجنا بيت نازل كن يعني ها بل وقد يوجد كثير في كلام العرب شو كلام العرب هذا ما زمن واسعنا وقد يوجد كثيرا في كلام العجم لكلام العجم هذا شو برا يعني او جيت باشا زمان اذاجي يعني اكبر سر وجه تنازل ولا ابي اقرا بل سيدا لذا زمان قد يوجد كثيرا معناه لرق تشالغز يعني قد وقت جبت تقليل كثيرا شماتي وقد يوجد التعكيس كثيرا يعني وجودا كثيرا او كثيرا مفعول مطلق جبونا يعني صفته جبونا مفعول مطلق مقدرة وجودا كثيرا معناه لرق قد وقت جبت تقليل بشما كثيرا تينا سيدا لمن قد نجبو تقليل قد فر البو تحقيقي تحقيقي هذه يا جماعه بلش جبوت محقق بلا تشكي قد جبوت تقليل بكثيرا دون منافي قد من بو قي او تركيبه كثيرا دجه من اسا او كرا يوجد كثيرا معناه ولا سيدا تمام خديش وهر ديج راضي به والمعنى إنك لتقول قول المجانين حين تدعي أن الله نزل عليك الذكرى محقق تكهي تقوتني دينار بي يا توقع دينا خبر ديا توقع دينا خبر ديا ها كين يوقع دينا خبر دي حين تدعي أن الله نزل عليك توقع دعوة بك إدعاتك تبيكو يعني خدا تشكي نازل يسمي كريا توقع دينا خبر دي معنى بيه يعني نكو يعني قبول دكنكو الذكر نازلي سري بيه وهي جرال بجن دينا بني إيجا معنى بيه سلعة لو ما تأتينا بالملائكة إن كنت من الصادقين لو ما تأتينا بني شما أبي أجبه تعديد يا دكا شما تأواناكي دكا هادي أوابك لو ما تأتينا بالملائكة إن كنت من الصادقين أجبك تجراس بواي كاتو شما ملائكة نايني تو چما جمعنا ملائكتا ناينی؟ بنا ملائكتا رخوري ملائك لو ركبت مع لا وما لمعنين
لو كوره لو ما يا لو لا كوره أبيا جبنا دم عناده يكشي طبي على لمعنيين نكو هذا بهابرا يعني على سبيل البدل يا دبكو يعني بمعناك جوره ودبكو معناك هذا جوره تبقى عبارة كذا يعني معناك هذا المرا يكشي معنى امتناع الشيء لوجود خيره لولا علي لهلك عمره مثلا نوصى يعني لولا علي لهلك عمره مثلا او بالفرده امتناع الشيء لوجود غيره يعني وجود علي هي عمر نفس الشيء لكن ها ومعنى التحديدي اجاكم معنى التحديد جوارا معنى تشفيقي لو ما تاتينا بالملائكه كاتشمت ملائكه رجمان دوينه من ايش قلنا تشفيقي ايش ماني واما هل اجاكم هل ولا فلم تركب الا مع لا يعني هل لا هل ما نايا هل لا بهبرتي وحدة من لا مثلا او جديد تحديدي شبونا تشفيقي يعني هل لا هل لا فعلت كذا تشما اوانيك هل لا تفعل كذا يبقى تشما ناقش منه هل لا تفعل هل لا فعلت كذا تشما اوانيك من قال ابن مقيل ابن مقيل قلت لو ما الحياء ولو ما الدين عبتكما ببعض ما فيكما إذ عبتما أولي بل لولا الحياء ولو ما الدين أجر نش حياء ونش دين بيا عبتكما من إجوا عيد دار بكرة ببعض ما فيكما بهنك تشتي كد ودا هنا هنك أخلاقي كد ودا هنا كيماسية كد ودا هنا من إجوا عيد دار بكرة إذ عبتما أولي شنك وجي في كورا بكوراية من عيد دار بكرة ونفيت كوري ومن عيد دار بكرة أجر ونجح حياي ونجح دين بيا يعني بركي تشكي انكي تشتي او جوانا بوطا يعني انكي تشتي يعني دين وحياي خدايا بري نشتي بيجا من اجوا عيدا بكرا او اجر نجمي بيا بلي والمعنى هل لا تأتينا بالملائكة يشهدون بصدقك ويعبدونك على انذارك كاتشمات الملائكة ناين جمرا شادهی راستی ها تبدن او تدستک بکن لسر و انزارا ملزر و ترساندنامه ملک که قولیه تعالی بابا گوتنا خدای تعالی لولا انزل علیه ملک فیکون معه نزیر شما نازل نابه ببالبا ملائکت حتی که او جی پیرا بمن نزیر او جی ببن اویاری جی او جی ملائکت جوارن تقویا بی پیغمبری بکن بله سوره فرقان آیت هفتا او هل لا تأتينا بالملائكة إذا نجبنا أوي ويارجي أولا رقطي ملائكة باطنا إذا جبو تشكي دبرا باطنا ها أو هل لا تأتينا بالملائكة طبي هل لا شو إلا جبو تحديد يدفر ده بالملائكة للعقاب على تكذيبنا لك إن كنت صادقا ياجي تشما دكات ملائكة ناين جبونا عذاب داني لسر تكذيبا مشترى اگر بتراس بوي اگر بتراس بوي و ام جي تكذيبا تدكن ايجا برا ملايكات شباش امتي بري را نازل دبون لسر تكذيبا وان همان وان دان عذاب داني و مثلا مالي وان دان سر پاري خو برن بپاري عصيمان داني خوري وسائلا شما برا براج نازل بونا همان مردان عذاب داني كبتالا ناين بي علامتين الرستيطي كما كانت تأتي الامم مكذبة برسوليا شواد هاتن بسلوان امتك وتكذيب رسولي خود كرن جوان رملايكة دهاتن وان دان عذاب داني ملن ما ننزل الملائكة إلا بالحق وما كانوا إذن منظرين إجا ربي عالمي طبي يعني جبر بيغمبر بعض السلام ربي عالمي جواب ده نبي ما ننزل الملائكة الملائكة نازل ناكن إلا بالحق إلا بحقية طبيعي بيجي حق بشن معناته أما مثلا إلا بحكمة إلا بمصلحتها كم مصلحتها ذهبها ذهاتنا واندا أما وين وين أصلت كن يعني هما لقولي كيفا و لقولي خوستنا و وإن شوا بخوزن أي وصورة نوصايا بني إجا وما كانوا إذن منظري عربي عالمي تبي وقتك ونازل جيبن أو شاقي عندي النبي كسي ناصن يعني ونبيجن كاتشان رجا مهلتي بدن ما أما إيمان بين الباي ملائكة هاتنا تمام صبر بكل وصا أم أو شغيل بكلنديك تشكيجتن
Ama uçağı lediye nasıl? Yani bir Rabbi alemi hemen yani hata meleket de vakti nazır mı ben? Şimdi uçağı azab ve leşhur. Kore'e tenezzelu bimana tetenezzelu. Tenezzelu, tetenezzelu uca kilaetin. Evet. Yani hinki kurra'a tenezzelu kun diye ya tetenezzelu kun diye. Yani teki de kilaet gibi çiğ asfey. Eşko tenezzelu, tetenezzelu de izdiyonu de basma teki jit çiğ asfey. وتنزلوا على البناء المفعول إجابة المفعول يعني ملائكة ناظر دبن اشترك خضر طبيعي وجير ملي ونزل ونزل جي هاتية قلنا القراءات هي وننزل وننزل الملائكة بالنوني أوجي بنوني هاتية أي دائما لبين أي دائما az ben evet. Manasını ben de evet. Söyleyeyim şeyin. Böyle. Bu ve ma nunzilul melaikete olursa manası biz melekleri indirmeyiz. Eğer tenezzelu ki tetenezzelu bi tahasve gitmişse melekler inmez. Eğer tunezzelu olursa melekler indirilmez. Ha şu taraf kadar da aynı. Aynı. Hoşça. Cezakallahu evet. Hayra. Tamam. Bin nuni ننزل إجاب ولا بالنون ونصب الملائكة أو شغف فاعله ننزل خدايا وملائكة جي دم مفعول إلا بالحق إلا بحقية أن يعني نازل ناكن ويا ملائكة نازل نابن ويا ناين نازل كرن شرف خدا ذا فرقتنا طبيعيني معنى تبيك إلا بالحق إلا بحقية يعني إلا تنزيلا ملتبسا ويا ملابسية bil hikmeti vel maslihati illa ewe tenzileki yani ew nuzulawan nuzuleki ku peyra iltibastke yani ala qadare giredaye bi hikmet gereği yani bi mucibi hikmeti u e maslihati ewe nazil bebe nel gori hatına veya nel gori khustına veya beli ama ve la hikmete fi en teetiyekum ayanen tuşahidunehum ويشهدون لكم بصدق النبي صلى الله عليه وسلم ادفردا حكمت كتنا ربي عالمت بي ازوان ناصل بكم عيانا ولن اشهاديه بدن جوارا و تشاهدونهم ون ون وان ببينن و اوجي شهاديه جوارا بدن بيجن اف بيغمري هاني راسلا راسقوية او شاغي يعني اندي تكليف نامينة يعني مثلا او اماجا تكليفي نامينه هرتش عيانا بيانا دبا اندي او شاغي او اندي لك ربي عالمي عذاب بارينا او شاغي اندي علامات قيامته يعني مثلا اف تكليف او كا تكليف شغل يعني كو ربي عالمي الجا يعني كو وان الجا زور لماي نكا يعني مثلا ربي عالمي وقت كو روي دا المغرب دا دارخا وقت كو مثلا علامات قيامته بلي ببن اندي تبدلي توبات تيجر تني عندي تكليف مكليف رادبة عندي إيمان جي قبول نابة وكي إنسانة كيكو أمبيجن بكي ببر سكرات عندي إيمان مينة جبال دي يا ربي عالمي دنزولة ملايكة دا حكمتي نابينة لوما وواناشينة بلي لأن الحين إذن شونكي بان ملايكة أقل كو نازل ببن مصدقون عن اضطراري مصدقون او دنگه که هی اجبا کی جان اول ده خیره خوی نکار وی بگیره ملاک کنی هلو سهلا دنگ خوشه ای والا دنگ خوشه اما او خره خره نای به نا دنگه کیته والا دنگه خره دنگه کیته سن که عربی مربوط صورا نیچه بله خیلی خوب بگیرم میکروفون خوب بگیرم وقتی میخوان تشکی بیجن سر چه عمره بله لان هم حینیز مصدقون عن اضطرار او چاقی فان ملائکتا تین تصدیق کرن مجبوری یعنی اندی او تکلیف کو مثلا یعنی اینا هدینا و سبیل اما شاکر و اما کفودا اندی جورتی رادبا عشت به مجبوری ها کلا مجبوریت اندی مجبوری قبول بکن او شغي او مثلا ربي عالمي انسان شان دي بدا امتحانه جبوناكو بكيفا خو باختياريا خو حقيه بجبره كجبونا مستحق جنته به كن مجبوري بجبره عندي حكمتك او كي جرى نامينها لانهم حينيذ المصدقون عن اضطرار او شغي تصديق بكن اما مجبوري تصديق بكن او شو معنى جرى نامينها
A benzer evi ya ve mislu kavlu taala. Ve kavya kutuna kutay taala beçe ve ma khalaqna semavati vel arda ve ma beynama illa bil haqqi. Ha ma khulqa asimanu ardi ve ebe na beyna asimanu ardi nekire illa bil haqqi. Yani bil haqqi illa ve kime berego illa bil hikmet illa bil maslihat illa fayda insana tedaye başı boş faydasız ma khulq nekire ya rabbi alemin beyin. İcihan kaç gütüye vakiyle el haqqu illa bil haqqi el vahyu. Ev el azabu. Yani illa emvan. Kaba nazil bikin emi vahyi ve nazil bikin. Yaji emi ve azabu ve nazil. Vakti ki emvan nazil bikin evi azab binmiş. Meli. Ve izen cevabın ve cezaun. Tam mesela deyim mesela metgu izen tehtini ukrim ke. Deyim metgu ev izen hem cevabu hem cezae. İcihan beyeci hem cevabu hem cezae. İcihan çoğa çirbe. Liennehu cevabın lehum izen. وجزاء للشرط المقدر شرطك مقدر جه تقديره وشوش به ولو نزلنا الملائكة أجل الملائكة نازل بكرة ما كانوا منظرين أو عندي نكتانا بكلمي يعني أو عندي أو الويدر دا بكلنتي دا نمانا أو لبيو نمانا يعني أو قوابقوطا شكا لبيو ما بسن أم iman edinin ya em evi indi yani kes evi ve nesekin ya yani van insani ku melekete duhuzun melekete nazil bibin vakti melekete nazil bibuna kes evi ve nesekin evi hemen azab juhuna bata ve ma ukhira azabu ma azabi vanji nedar tahir kirina indi verda dedi o izen dedi hemen bu çi velev ka ayet ma nuzilel melekete illa bilhaqi ve ma kanu او ندمون ايزن منظرينه يعني ايزن شوا يعني ايزا بلي اياته وكونه صح يعني ولو نزلنا الملائكه شرط اذا اجل الملائكه نازل كده ما كانوا منظرين يعني ما كانوا ايزن منظرينه او تشخي ندمون شي ندمون كو او باطا انت وان باطا انتظار كرن او وان باطا يعني بكله مش كرن او اللي بيوم مسكن يعني عذاب جوراناتا كسنلك لا وصل شي ندمو او عذاب جورانا هم باطا وما أخيروا وما أخير عذابهم عذاب وان ذاته تأخير كره بلى ما حتى فراخ لين هرتي ولا كليها ولا إذن وبيها بصحة فرا ومخزن يا مدوام كش سيدا لمن شكل ليش كرم كان أزولا يك تريقوا ما قرأ قرئة تنزلوا بمعنى تتنسي حو قراءة طلتة وإلا بالحقي أي إلا تنزلا ملتبسا بالحكمة والمصلحة مالي سيدة قضية اشترى بيجب سيدة تنزلوا قرئة تنزلوا كلهم تماما تنزلوا قندية إلا عاصمان وحمزة والكسائي سيدة وتنزلوا أبو بكر قندية وننزل حفص حمزة وكسائي قلنا بلي كلمة سيدة از وي ايدي ايدي الا ابا الا تنزيلا يا تنزلا تنزيلا الا تنزيلا اميه هي ايه اميه اميتن كاري ديني ها يتن اجار مقود قرك ابا يا ابا تنهبه شما شو جيدا سيدة از مخشري قو تنزلوا بمعنى تتنزلوا يا بيشي داني لما قراءته خوش تنزلوا بمعنى تتنزلوا إجر إلا بالحقي إلا تنزلا لقراءوي قراءته أولا وذا تنزلوا بمعنى إلا تنزلا ملتبسا تنزيلا بقى بيشي تنزل خطة برقراءة ننزلوا وتنزلوا خوش شو كي تنزل باب تفاعلية تنزلوا إلا تنزلا ننزلوا إلا تنزيلا نسخي مدى إلا تنزلا خطة برقراءة تنزلوا خوش آتش خوش بني بو يك مني يا سيدة وإذن أفر وصانك بإذن عوامل معنى كنا إذن أفر بآتيك
هستين باتا اذا اكرم كذا اكرام ما تبكن سانكي و سيدا ملا شاكري اذا ندب ايات دا بوي انا اذا نكون نواصب اتيك اذا اكرم ك سيدا بيش يعني معنى كرمه اذا ندب اذا اداه الشرطه يا يعني من موسى قلت بجي او نواصب ابي انا نواصب ابي جوازما لا بس هذا ابي يعني شو جواب وجزاء الفوز اه نو سوى شو بيجي بدا سيدا دوي تقدير وتقدير عليه ده خب بس اذا ناقد ولو نزلنا الملائكه ما كانوا منظرين وما اخر عذابه وطا تقدير الكلام ده او لو او لو كليجي ازايا يانا اه سيدا ايش هو كذا كاب ايش يعني هذا مرة كنا يعني اذا جواب وجزاء لانه جواب له وجزاء لشد المقدرين تقديره ولو نزلنا الملائكة ما كانوا منظرين وما اخر عذابهم ملائكة المشهير بستين بره سيدا ذكرت هذه قاعده كده شو تقول جواب لقول القائل وجزاء لفعل الفاعل عيني وصل او جواب بني ده وصل بها انا من قولنا منين معنى قولي اذا اكرمك جوابا لمن قال انا اعطيك اذا عايز غرام اجويد ويجب ادب وصل معناه كير هو او يوصل هو طيب يوصل او اذا اقول دب جواب قول قال سوان ذا تشوف قال فعل فعل تشيه او اذا نواصب اعطيك اذا اكرمك او اذا نواصب او اذا يعني وكا وينك او اذا او اذا ايديا ابي اذا يا اري ابي اذا ابي ني اذا نوصا يعني بمثل إذا دفرت إذا وقع رابطة وقع فا رابطة شاك مثلا سر جواب شرط فا رابطة تي مربي دفرت إذا رابط يعني جواب شرط رابط بدأ أداد شرط شو فعل شرط أداد شرط شو حسفك ولو نزلنا الملائكة يعني كمرت فتا بإذا وكفى رابطي إذا جواب إذا جواب كبسر جواب فعل شرطة مقدر فعل شرطة مقدر هي مر بشكل مر